آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معزز اور مکرم حاضرین، سامعین، المسلمین المخلصین، بزرگو، بھائیو، السلام علیکم۔ ہر شخص اتنا قدر تو ڄاݨدا ہے کہ اللہ تعالیٰ دی طرفوں انسان تے اس دی عبادت کرنا فرض ہے۔ چنانچہ کئی خوش نصیب لوگ اللہ دی عبادت کردے بھی ہن اور کئی بد نصیب لوگ اللہ پاک دی عبادت کرݨ دے یا تو قائل نہیں یا کردے نہیں۔ شعور اور فکر صحیح والے لوگ اے سمجھدے ہن کہ اللہ پاک دی عبادت کرنا اے ضروری ہے اور فرض ہے۔ مسئلہ دراصل جیڑھا دن قیامت دے مشکل توں مشکل مسئلہ ہووݨا ہے اللہ دے دربار دے اندر، او ہووݨا ہے عبادت دے قبول تھیوݨ نہ تھیوݨ دا۔ جیڑھے لوگ اللہ پاک دی عبادت نہیں کردے یا او قائل وی نہیں، انہاں دی بات کرݨ دا تو مطلب بھی نہیں۔ اصل مسئلہ انہاں لوگاں دا ہے جیڑھے دنیا وچ اللہ دی عبادت کرن بھی سہی، مگر دن قیامت دے اللہ کریم اے جواب ݙیوے کہ تساں عبادت میری کیتی کوئی نہیں۔ او آکھن اساں نمازاں پڑھین، روزے رکھن، حج کیتن، زکوٰۃاں ݙتین، جلسے کیتن، وعظ سݨے سݨائے ہن، خرچ کیتن۔ اللہ فرماوے کہ میکوں اپݨی ذات دی قسم ہے، تساں کجھ ہی نہیں کیتا۔ اصل مسئلہ ایہ کہ اس دے نال دا بندہ بد نصیب اللہ دے دربار وچ ہور، شاباش ٻولو، جیڑھے نندر پئے کریندے ہو، او وی ٻولو، کہ 80 سال تک، 100 سال تک، 70 سال تک، 60 سال تک ہک آدمی اللہ دی عبادت کرے، تے جݙاں اس عبادت دے نتیجے تے ثمرے تے پھل تے انعام گھنݨ دا وقت آوے، اللہ فرماوے، توں عبادت کیتی کائی نہیں۔ اس ویلے کائی جا ہے کݙاہیں سر لکاوݨ دی؟ مسئلہ اس عبادت دا کرݨا لازمی ہے جو اللہ کرے، جو عبادت اساں تساں کروں، او قبول تھی ونڄے۔ جے مڈھوں قبول تھیوے ہی نہیں، تاں ول اس عبادت تے ٹکر مارݨ دی ضرورت کیڑھی ہے؟ قرآن مقدس وچ اللہ پاک نے اس مسئلے کوں اتنا کھول کے، جھنجوڑ کے، ہلا جلا، چھکا پھبا، ڈھکا کے بیان کیتا ہے، تاکہ انسان جو بھی عبادت دے ناں تے حرکت کرے، اس دی او محفوظ تھیندی ونڄے، مضبوط تھیندی ونڄے، تے مردود من اللہ تھی کے اللہ دے دربار اچ دن قیامت دے نہ آوے۔ اس واسطے اصل او مغالطہ تے دھوکا تے جتھوں انسان فراڈ اچ آندا ہے، فریب اچ آندا ہے، عبادت ضائع کر ٻہندا ہے، اوندا بیان کیتا ہے اللہ پاک نے قرآن مقدس وچ کہ عبادت ہک اے کوٹھا ہے، ہک مکان سمجھو۔ اگر مکان کوں دروازہ نہ ہووے تاں او مکان نہیں۔ جے مکان دا ایرا تے بنیاد نہ ہووے تاں ہی مکان کوئی نہیں۔ انہاں لوگاں دے ذمے عیب اے لڳسی کہ تساں عبادت دا کوٹھا بݨایا مگر بنیاد تے ایرا نہیں ٻدھا، یا عبادت دا مکان تے کوٹھا تساں بݨایا، نماز ہے، روزہ ہے، حج ہے، زکوٰۃ ہے، سجدے ہن، ٹکراں ہن، تحیت ہن، قیام ہے، مگر او تساں انھی کوٹھی بݨائی ہے، دروازہ نہیں رکھیا۔ اس واسطے جݙاں ایرا ہی نہیں تے جݙاں دروازہ ہی نہیں، تاں تہاݙی عبادت دا کوٹھا ہی میرے دربار اچ او کہے ہی کوئی نہ۔ اس واسطے درجے رکھن ترائے۔ پہلا درجہ ہے شہادت۔ کی شے؟ شاباش بولو، بولو بابا، توں ہی بول۔ شہادت۔ ݙوجھا درجہ دعوت، تریجھا درجہ عبادت۔ جے توڑی پہلے اے ݙو درجے مکمل نہ تھی وینے، عبادت کر کر کے ٻوتھی چٻی تھی ونڄس، تاہیں سور توں زیادہ او دا مقام کوئی نہیں بݨ سڳدا۔ جو ٹکراں مریسی، جو عبادتاں کریسی، اللہ دی لعنت اچ آسی۔ شہادت ہے ایرا، دعوت ہے دروازہ۔ جݙاں اے ݙو رکھی ونڄن، تہاکوں پتہ ہے مکان بݨاندے وقت لے جلے ایرا تھوڑا جیہا اٹھیوے تاں اڳلے دروازہ ٹنگ چھوڑیندن وچ کہ نہیں؟ بولو، او کݙاہیں جھڳے بݨائے ہی نہیں سہی۔ ایرا ٻدھ کے، دروازہ ٹنگ کے، ول کوٹھا تیار کر۔ اللہ فرماندا ہے، ول توں نندر اچ ستا پیا رہیں تاں وی عبادت قبول کیتی رکھساں۔ اس واسطے پہلا درجہ، شاباش بولو، شہادت دا، ݙوجھا درجہ دعوت دا، تریجھا درجہ عبادت دا۔ جے عبادت منظور کراوݨی ہے تاں ول پہلے شہادت ݙے، ول اوندے اتے دعوت کر، اوندے بعد جو حرکت وی کریسیں اس شہادت تے دعوت دے اتے، او عبادت بݨ کے اللہ دے دربار چ داخل ویندی تھیسی۔ او شہادت ڄاݨدے ہو؟ ہاں؟ کوڑ نہ مار۔ ہسدیاں کھلدیاں ڳل طے تھی ونڄے تاں چنڳی ہوندی، تے کوڑے رووݨ نالوں چپ چنڳی۔ اللہ۔ جب تک او شہادت پہلے نہ آسی، توجہ ہے، شہادت ہوسی اتھوں، دعوت ہوسی اتھوں، تے عبادت بݨسی ساہے۔ شہادت کتھوں ہوسی؟ ایرا بجسی کتھوں؟ اتھوں۔ دروازہ رکھیسی اتھوں، تے باقی عبادت اپݨے آپ ہی تیار تھی۔ جب تک انج نہ کرے، اس وقت تک جے ایویں ٹکراں مارݨیاں شروع کر ݙیوے تے متھا رگڑ رگڑ کے تے لوٹے دے تلویں پاسے جتنا داغ چا بݨا ہے، اللہ فرماندا ہے، سوا لعنت دے ہور کجھ نصیب نہیں۔ ارمان انہاں لوگاں دا ہے جڑے عبادت شودے کریندے وی رہے تے قبول نہ تھیوے۔ انہاں دا ارمان نہیں جنہاں مڈھوں عبادت کیتی نہیں، یا او آکھن عبادت کرݨ دی ضرورت کائی نہیں۔ ݙو ترائے ہنجوں، ݙو ترائے اتھروں سٹو چا اماماں پاکاں دے غم وچ، بس عبادت تھی ڳئی۔ انہاں سوراں دی ڳل نہیں۔ یا حضرت صاحب دے ناں دی جڑا یارہویں دا ݙودھ ونڈو چا، نماز روزے دی ضرورت، انہاں حرامیاں دی ڳل نہیں، ہور کائے نہیں۔ تاں اللہ پاک فرمایا ہے کہ اپݨی عبادت کوں رنگ لا، عبادت کوں عبادت بݨا، حتیٰ کہ اتنا لا جو توں عادت کریں تاں وی عبادت لکھیوے۔ توں اطاعت کریں تاں وی عبادت لکھیوے، تلاوت کریں تاں وی عبادت لکھیوے، ریاضت کریں تاں وی عبادت لکھیوے، عادت کریں تاں وی عبادت لکھیوے، حجامت کرائیں تاں وی عبادت لکھیوے، لطافت کریں تاں وی عبادت لکھیوے، امانت رکھیں تاں وی عبادت لکھیوے۔ ہک ہک حرکت تیری او عبادت بݨ کے آوے میݙے دربار دے اندر۔ ݙینہہ قیامت دے توں حیران ہوویں، اللہ سائیاں، میں کم تاں تھوڑا کیتا تے اے کھلواڑے کیڑھی شے دے لڳے پئے؟ اللہ فرماوے، یزیدہم من فضلہ، ہک تیرا عمل ہے، ہک میرا فضل ہے۔ تیرے عمل تھوڑے ہن، پر ایرا ٻدھا ہویا ہا، دروازہ رکھیا ہویا ہا، اس دی برکت نال عمل تھوڑے ہن نہیں، پر میرے فضل جڑے نے ہن کھلواڑے لڳے پئے، سارے کھلواڑے لٹ کے گھن ونڄ، عمل وی تیݙے تے فضل وی تیݙے۔ کمال تاں ہوسی۔ تے شودا جے 70، 80 سال دا بندہ ہے، ہڈلی ہڈلو، ہڈلو ہڈلو، ہڈلو کر کے، کرچو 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 کر کے، شودا ݙکھے سکھے نماز پڑھدا۔ مادا کݙے آیا ہوا سوا ہے وجوا، اولیٰ لک فاولیٰ۔ تیرے ڄمے تے لعنت، تیرے کھادے تے لعنت، تیرے پیتے تے لعنت، تیرے پرنے تے لعنت، تیرے مولوی سݙائے تے لعنت، تیرے علامہ بݨے تے لعنت، تیرے ترے کڈھ کے ٹرے تے لعنت، تیرے نماز پڑھائے تے لعنت، تیرے پیر بݨے تے لعنت۔ ایمان نال ݙساؤ، اس ویلے کئی واہ جا ہووݨی ہے کݙاہیں سر لکاوݨ دی؟ تے جے عبادت تھی ڳئی ہے منظور، کیوں؟ اس واسطے کہ پہلے شہادت ݙتی سی اتھے، اتھوں ایرا بچ ڳیا ہے، بنیاد بچ ڳئی ہے، دروازہ رکھیا سی تھاؤں تے سݙ ماریا سو سدھا تک اپݨے اللہ پاک دے اڳے۔ اوں دے بعد جو حرکت پیا کریندا ہے، اللہ فرماندا، توں پٹھا تھی کے حرکت کر تاں وی عبادت ہی، سدھا تھی کے کر تاں وی عبادت ہی، مجھوں ننگا تھی کے کر تاں وی عبادت ہی، روٹی کھا تاں وی عبادت ہی، حجامت کرا تاں وی عبادت ہی، نندر کر تاں وی عبادت ہی۔ او کملا، توں اپݨی عادت کر تاں وی عبادت بݨ کے۔ شہادت ݙے پہلے۔ ٹھیک ہے؟ ݙیسو؟ کیوں مارکا ڈھلے کیوں تھی ڳئے ہو؟ ݙیسو؟ سر تاں ہلائے ٻچا۔ اے بابا پریشان ہے جو خدا ڄاݨے کہ ڳٹڑی سر تے ٻدھوں۔ اچھا، اچھا۔ تے اے تاں کݙاہیں سٹ تلے ٻہوے ہا نا، سپیکر دی سٹ تلے۔ اچھا، تساں پچھے ݙسے، اللہ اللہ۔ ہݨ ایدا دل تاں سکدا ٻیٹھا ہے نا کہ میں قرآن سݨاں ہا۔ ہیں؟ جیندا جاڳدا ہے، مگر سݨدا۔ وݙے کراڑ ہن جیڑھے آہدن موئے سݨدے۔ کراڑاں توں ہی کراڑ۔ اے جیندا جاڳدا شودا ہوٹھاں تے جبھ پئی پھریندا ہا۔ سݨاں ہا تاں کیݙی ڳل۔ ڳل سمجھیندے پئے ہو؟ ہݨ جیڑھا مولوی جو قرآن دیاں قسماں چا کے آکھے، میکوں خدا دی پٹ پونے مردے سݨدے نے، آکھ او بھڑوی دا، پہلے آ ٻڈھڑے دا حال تاں ݙے۔ اے جیندا جاڳدا ٻیٹھا ہے، زمین دے اُتے ٻیٹھا ہے، مگر سݨدا۔ تیری قرآن دیاں قسماں مناں ہے، پلیت دا پلیت، کہ جیندے جاڳدے کوں ݙکھا جو کہ سݨدا پیا کہ نہیں۔ ہا، ہا۔ اچھا خیر چھوڑو۔ ول آؤ واپس ایرا ٻدھوں۔ اللہ۔ شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط۔ لا إله إلا هو العزيز الحكيم۔ شهد الله، اللہ فرماندا ہے، تے جیڑھی شہادت میں تیݙے ذمے پیا لینداں، او صرف توں نہیں ݙیوݨی، شہادت اوندی میں آپ ہی ݙینداں۔ کون ہی ݙیندا؟ پہلے میری رحمت دے دل اچ او شہادت آندی ہے، وت جتنے میݙے پیغمبر ہن، او وی شہادت ݙیندن۔ حتیٰ کہ ذرہ ذرہ کائنات دا او شہادت ݙے رہیا ہے۔ توں جݙے ویکھسیں، اݙوں شہادت پئی آندی ہوسی۔ إن من شيء إلا يسبح بحمده۔ ہر چیز شہادت ݙے رہی ہے، حتیٰ کہ جنگل دے مکوڑے ہی شہادت ݙیندے پئن، حتیٰ کہ زمین آسمان دی فضا دے درمیان پرندے اݙݨ والے وی شہادت پئے ݙیندن۔ کوئی ذرہ کائنات دا او گواہی تے شہادت ݙتے بغیر کوئی نہیں۔ ہکو جیکر بے اعتبارا تھیا کھڑا ہے تاں توں انسان تھیا کھڑا ہے۔ توں جے اوہا شہادت چا ݙیویں، قائما بالقسط، جے توں شہادت چا اوہا ݙیویں، ساری کائنات دے اندر عدل تے انصاف دیاں عدالتاں پھیل ونڄن۔ ہکو تیری کمی ہے، توں شہادت ݙے ݙے۔ ول جیویں کائنات چلدی پئی ہے، ایویں چلدی رہسی۔ عدل تے انصاف دیاں عدالتاں کھل ویسن، نہ بھکھ دی شکایت رہسی، نہ لڑائی دنگے فساد تے شور و غوغے دی شکایت رہسی، نہ قتل تے ڈکیتی تے بدمعاشی دی واردات دی شکایت رہسی۔ ہر چیز دے اندر انصاف تے عدل قائم تھی ویسی۔ پر ایہا ڳل ہے، ایرا ٻدھ تے ایرا بنھ تے شہادت ݙے۔ ٹھیک ہے، ہووݨی چاہیدی۔ شہادت اٹھیوݨی کتھوں؟ اتھوں۔ سدھی کیݙے ونڄݨی؟ اتے ونڄݨی۔ کہ شہادت ݙے، لا الہ الا ہو العزیز الحکیم۔ میرا دل گواہی دیندا ہے، عزیز وی توں تے حکیم وی۔ آکھ، عزیز وی توں، حکیم وی۔ ایہ شہادت، میں عزیز وی نہیں، حکیم وی نہیں۔ کائنات دا ذرہ ذرہ جتنا موجود ہے، نہ انہاں چ کوئی عزیز ہے، نہ انہاں چ کوئی الحکیم ہے۔ عزیز وی توں کلا ہیں، حکیم وی توں کلا ہیں۔ ہر کوئی عبدالعزیز تاں ہے، عبدالحکیم تاں ہے، مگر الحکیم تے عزیز ہے تاں تیں اللہ دی ذات ہے، ہور کہیں دی نہیں۔ توجہ ہے؟ العزیز الحکیم۔ ݙوگھے علم والا ہی کون ہے؟ اچی طاقت والا ہی کون ہے؟ تیرے نال دیاں طاقتاں کائنات اچ کوئی نہیں۔ تیرے جیسا ݙونگھا علم او وی کہیں دا کوئی نہیں۔ ہک ذرہ کائنات وچ نہ کہیں دی طاقت چل سکدی ہے، ہک ذرہ چیز دے اندر نہ کہیں دا پورا علم چل سکدا ہے۔ تیرے کولوں کائی چیز چھٹی ہوئی نہیں، تے باقی کائنات کولوں کائی ہک چیز ٻجھی ہوئی کائی نہیں۔ سارا ذرہ ذرہ کائنات دا جتھے جتھے کجھ موجود ہے، اتھے طاقت وی تیری چلدی، علم وی تیرا چلدا۔ تے سوا تیرے نبی، ولی، غوث، قطب، ابدال، نوری، ناری، حجری، شجری، جنگلی، کوہی، روہی، موہی، گورن، کالن، اپݨن، بیگانن، پڑھن، ان پڑھن، وہ فقیرن، امیرن، کبیرن، سراجن، منیرن، بشیرن، نذیرن، امیرن، کبیرن، وزیرن، بدیرن، جو کجھ ذرہ ذرہ کائنات دے اندر اچے توں اچی مخلوق ہے تیری، میرا اللہ، نہ انہاں دی کہیں ہک چیز تے طاقت چل سکدی ہے، نہ انہاں دا علم چل سکدا ہے۔ جے طاقت وی چلدی ہے تاں کہیں دی، تے علم وی چلدا ہے تاں کہیں دا۔ تیرا علم تے طاقت چلدا ہے، علیٰ کل شیء قدیر۔ وان اللہ قد احاط بکل شیء علما۔ ذرہ ذرہ کائنات وچ، کل شیء، کل دی کل چیزاں جتنیاں کائنات وچ ہن، انہاں چ طاقت وی تیری تے علم وی تیرا، تے سوا تیرے 14 طبق دی کائنات دے وݙے تے چھوٹے رل ونڄن، او ساریاں چیزاں تاں اپݨی جگہ تے رہ ڳئیاں۔ ہک کہیں چیز دے اتے نہ انہاں دا قبضہ چل سڳدا ہے تے نہ علم چل سڳدا۔ اے شہادت ݙے۔ کوئی سمجھ آندی پئی؟ مطلب کیا؟ اپݨے آپ کوں تے ساری کائنات کوں عاجز سمجھ۔ کے سمجھ؟ جے کہیں کوں عاجزی توں اتے سمجھے ہوئی تاں توں ایرا تیرا خراب تھی ڳیا۔ نبی ہے تاں وی عاجز، ولی ہے تاں وی عاجز، فرشتہ ہے تاں وی عاجز، نوری ناری حجری شجری ہے تاں وی عاجز۔ عاجزی والا حصہ مخلوق دا ہے اور بے نیازی والا حصہ خالق دا ہے۔ جب تک اے طاقت تے علم وچ شہنشاہ تے شاہ زور اس ہک کوں نہ منیسیں اور ساری کائنات دے نبی، ولی، چھوٹے وݙے، درجہ بدرجہ عاجز تے فقیر تے منگتا تے کمزور نہ سمجھیسیں، او توڑی ایرا ٻجھݨا نہیں۔ جب تک ایرا ٻجھݨا نہیں، تیݙی عبادت قبول تے منظور تھیوݨی کائے۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ تھوڑا جیہا میکوں کھولݨ ݙے، اللہ دی توفیق نال۔ ول بب کے نعرہ مارے۔ اللہ اللہ۔ تے ایہو جئی شہادت ہے، ہر ذرہ کائنات دا گواہی ݙے رہیا کہ ہک کوئی چیز، معمولی توں معمولی چیز وی گھنو کائنات دی، تے اس نوں رکھو سامݨے، تے پورے 14 طبق دے وݙے چھوٹے، ارلے پرلے، اپݨے بیگانے سارے کٹھے تھی کے اس ہک چیز دے اتے بھی اپݨا علم تے طاقت مکا گھنسن، مگر اوندی پوری حقیقت ٻجھݨ والا او ہے تاں معلوم کرݨ والی ذات کیڑھی؟ اے وال ہے نا وجود دا، ہک وال ݙیہدے پئے ہو؟ ہائے؟ اے ہک وال کھڑا ہے نا، سارے نبی، ولی، غوث، قطب، ابدال، اوتاد، چھوٹے وݙے، وغیرہ وغیرہ، نتھو، خیرے، مخدوم، معدوم، مبدوم، ملحوظ تے مولے تے دولے تے پولے، چھوٹے تے وݙے تے نرالے تے کھولے، سارے کٹھے تھی ونڄن۔ ہک وال کوں ایئں پھوکا مارن جو اے ترٹ کے ڈھے پوے، سارے پھوکے مارݨ والے دے پھوکے اکا نکل ویسن تے وال ہٹ اپݨی جگہ توں نہیں سڳدا۔ کئی سمجھ آندی پئی؟ اچھا، وال اے کھڑا ہے تے کوئی پھوکا مار تے آکھے چٹا تھی ونڄے، او پھوکے مارݨ والے دے اپݨے چٹے تھی ویسن، ایݙو کالے کوں چٹا کوئی نہیں کر سڳدا۔ جے کوئی کر سڳدا تاں ثابت کرے۔ اچھا، ول اے ہے جو اے اللہ پاک دی قدرت نال اے ڈھے پیا تلے وال۔ ہے، ایہو وال چا کے ساریاں قبراں تے ونڄ کے کوئی ایں، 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 ایں۔ اے بابا، اے حضرت، اے یا رسول اللہ، اے فاطمہ دی ساݨک، اے بابے دا کنڈا، اے غازی عباس تے علمدار دا، او موتی تے بگھو تے گھوڑا، تے چینچر، تے وغیرہ کر کر کے یئیں یئیں کر کے، کے آکھ، ایہو اتھائیں ٹنگ ݙے۔ ایہو وال اتھائیں۔ اللہ فرماندا، میری طرفوں چیلنج ہے، 14 طبقاں کوں سݙ مار چا۔ او اڄے کوں آہدا پیا ٹنگ ݙے، او آپ تاں مر ویسی آ، میرا تروڑیا ہویا اتھاں ٹنگ کوئی نہیں سڳدا۔ نعرہ تکبیر! نعرہ تکبیر! شہادت سب توں پہلے اے ݙے کہ سارے نہیں، 3 سیر دا پتر اے تاں پچھے ڳل رہ ڳئی جو تیکوں کوئی گھن کے ݙیوے۔ اپݨے وجود دا وال، خود پیغمبر دے وجود دا وال، اگر او وال میں اتھوں تروڑ گھناں، او اپݨے وجود تے ول اتھے ٹنگ کوئی نہیں سڳدا، تے جے ٹنگ ݙیواں تاں پھوکیاں نال پچھاں واپس ولا کوئی نہیں سڳدا۔ اے بابا جو ہݨ ٹر پوے سارے جہان اچ، آکھے بھئی اے میرے کن تاں ٹھیک کرو۔ قبر تے ونڄ کھڑے تاں فرشتہ آکھسی او بھاݨ لوگ تھی وی۔ انہاں دی اپݨی ہر شے بند ہوئی پئی ہے، تیری موہری کݙوں کھولن؟ ہائے، تیری کون کھولے؟ جیندی بند چا کرے موہری، اس کھولݨ والا۔ ہاں، لا کاشف الا ہو۔ تے جینوں کھول دے، ما یفتح اللہ من رحمۃ، ما یفتح اللہ من رحمۃ فلا ممسک لہا وما یمسکہ فلا مرسل لہ۔ او جے کہیں موہری کوں اللہ کھول ݙیوے، اللہ فرماندا ہے، اتے ڈھکݨ ݙیوݨ والا ڄمیا ہی کوئی نہیں۔ تے جے میں ڈھکݨ ݙے ݙیواں تاں زکریا 120 سال توڑی منگدا رہ ونڄے، پتر اپݨی جھولی چ لے کے ݙیوݨ دا اختیار وی کوئی نہیں۔ إن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يمسسك بخير فهو على كل شيء قدير۔ اللہ کریم فرماندن، جے میں بند کر ݙیواں تاں کھولݨ کھلاوݨ والا ڄمیا ہی کوئی نہیں، تے جے کر میں کھول ݙیواں تاں پھوکیاں نال بند کرݨ والا ڄمیا ہی کوئی نہیں۔ اس واسطے پہلی شہادت اپݨے دل دے اندر بندہ اے ݙے کہ ساری کائنات دے ذرے ذرے تے طاقت چلدی ہے تاں اس خالق دی، علم چلدا ہے تاں اس خالق دا، تے باقی جتنی کائنات ہے، کہیں ہک چیز تے نہ کہیں دی طاقت چل سکدی ہے تے نہ کہیں دا علم چل سکدا ہے۔ اے شہادت ݙے، تے اے شہادت اللہ، فرشتے، انبیاء، او اے تاں اے رہ ڳئے، ذرہ ذرہ کائنات دا شہادت پیا ݙیندا یا اسے شے دی، بلکہ مور و ملخ تے مکوڑے، کیڑے تے پرندے، اے وی پئے شہادت ݙیندے نی جو سوا اللہ دے اگر کئی ادنیٰ توں ادنیٰ چیز بھی ہے، اوندی پوری حقیقت تے قبضہ تے اوندے اتے اس دا کردار تے اس دا وقار تے اودا علم، اے قطعاً نہیں چلدا۔ جے چلدا ہے پوری حقیقت والا وقار تاں کہیں دا چلدا ہے؟ ہک اللہ پاک۔ سلیمان علیہ السلام آوے پیا، تخت اݙدا آندا ہا ہوا دے اتے۔ کہیں دے اتے؟ ہوا نوں آکھݨ لڳا، "ہٹ! ٹھہر!" ٹھہر ڳئی ہوا، تخت ایویں کھڑا ہے، آکھے، "رکھ تلے۔" بادشاہ وی تے پیغمبر وی، تے وݙا لارڈ، لینڈ لارڈ، ابھے تے لمے دا بادشاہ، پوادھ تے پچادھ دا بادشاہ، پچھم تے پورب دا بادشاہ، یمین و شمال تک بادشاہ۔ تے ول او آکھݨ لڳا کہ ہوا کوں، اوندی مرضی ہووے ہا تاں کݙاہیں تیز چا، جیویں کوئی بٹݨ آن کرے نا تاں تیز تھی ڳیا، تے جے آف کرے تاں مٹھا۔ اللہ پاک فرماندا، سخرنا، اساں آپ اوندے ٻنھ چھوڑیا ہا، اونکوں تابع کر چھوڑیا ہا ہوا کوں، بھئی جیویں تینوں آکھے میرا سلیمان، اونجے کیتا کر۔ او تاں انج جیلے دڑکا ݙتوس تاں ہوا دے تاں ہوا نکل ڳئی، ٹھہر ڳئی۔ آکھے، رکھ تخت تلے۔ تخت تلے رکھی ڳیا۔ آکھے، توں انجے کر جو اے تخت میݙا چا کے پچھوں پچھوں ٹردی آ تے اساں پیدل وینے آں۔ اساں پیدل سفر کرینے آں۔ جناں کوں حکم ݙتوس، آکھے، چلو اے جی۔ آکھے، اڳوں اڳوں دھمالاں کھیݙدے ونڄو تے ٹرو حرامیو۔ شیطان ہن تاں سارے شتونگڑے کٹھے تے ہن، کھلے تے سدھے ڳئے ودے۔ نہیں تاں ایݙی شریف قوم جناں دی تاں کوئی نہ۔ اللہ فرماندا، ومن الجن من یعمل لہ۔ او جن جیڑھے ہن، اساں اس نوں ہی تابع کر ݙتا انہاں نوں ہی۔ حضرت صاحب کھکھورا ماریا تاں انہاں دے دڑ دڑ تھی پئی ہے۔ اڳوں چلو، اڳے ٹردے ویندے، دھمچڑے پیندے ہوئے۔ حضرت صاحب ہوری فرماندے نے، پرندیاں کوں حکم ݙتا، اتے چلو، پر نال پر جوڑ کے تے چھاں کیتی آؤ ساݙے اتے۔ فوج تے دھوج جیڑھی آئی، عسکر تے لشکر، انہوں آکھیا، تساں میرے پچھے پچھے چلدے آؤ سارے۔ ہاں، دھمک پئی آندی ہے، مٹاک تڑاک، ول ولا، ہل ہلا، جل جلا۔ بادشاہ ابھے تے لمے دا ٹردا آندا ہے۔ اللہ پاک اتوں ٹیپ ریکارڈ لائی کھڑا ہا۔ جیویں جیویں او ٹردے پئین، آندے پئین، اللہ پاک اوکوں قرآن بݨیندا ڳیا تے محمد تے نازل کریندا ڳیا۔ صلی اللہ۔ نہیں تاں ساں کیا پتہ لڳنا۔ اللہ پاک نے او مسئلے سمجھاوݨ واسطے ݙسیا، بھئی اے تاں مسئلہ ایہو جیہا ہے شہادت آلا جو جنگل دے کیڑے وی شہادت ݙیندے پئے، جنگل دے مکوڑے ہی ݙیندے پئے۔ تے توں تاں او کیڑے مکوڑے توں ہی بھیڑا ہے وجو آ، جے توں اڄݨ شہادت نہ ݙیویں، الٹا قبراں تے ونڄ کے یخ یخ کریں کھڑا۔ توں تاں انہاں توں ہی ماریا ڳیو۔ اتھے تاں ہر چیز شہادت پئی ݙیندی ہے کہ ݙونگھا علم ہے تاں کیندا ہے، تے اچی طاقت ہے تاں کیندی ہے، سوا اللہ دے ہور کہیں دی کائی۔ آندے پئین تے آندے پئین، حتیٰ اذا اتوا علی واد النمل۔ آندے پئین پیدل، چلدے آندن، چلدے آندن۔ اݙوں ناشتے the time ہے۔ اتفاقی حضرت سلیمان علیہ السلام نوں تاں پتہ کوئی نہیں۔ پہلی دفعہ جو اس جنگل اچ چلدے آ رہے ہن، باغات تے گھݨے سرسبز و شاداب ٻوٹے، مناظر قدرت دا ملاحظہ کردے کردے اتفاقی اڳوں علاقہ ایہو جیہا آ ڳیا، جیڑھے علاقے دے اندر کھڈاں تے غاراں تے بلاں تے ٹبے ٹبھار وچ سارے کیڑے مکوڑیاں دی جگہ، اتھے مکوڑستان دا علاقہ آ ڳیا۔ حضرت صاحب ہوراں نوں پتہ کوئی نہ، او تاں پئے آندے۔ تے او ویلا ایہو جیہا جو وݙا جیڑھا مکوڑے شاہ ہئی نا، انہاں دا وݙا بادشاہ، مکوڑے خان آکھو تے بھاویں مکوڑے شاہ، او ٹبے تے چڑھ کے تے راڈار لائی کھلا ہے اپݨا۔ تے انہاں کوں کیا دا، چرو چڳو میرے ٻچڑے، کھا گھنو جلدی جلدی۔ میں دھیان کیتی کھڑا، جے کوئی خطرے والی ڳل ہوئی تے ایݙے ٹنگ ٹنگ دی آواز آسی تے میں وت ہکل ݙیساں، تساں ول وڑ ونڄیا بھڄ کے۔ میں نہیں کھاندا، میں بعد وچ کھا گھنساں، چر چڳ گھنساں تساں۔ او امیر ہا نا، وݙا بادشاہ انہاں دا۔ اساݙا کوئی ممبر ہوندا تاں راتی کھڈی چوں ککڑی کڈھا گھنے ہا۔ ہاں کہ فلاݨے پاولی مینوں ووٹ کوئی نہ ݙتا، میں ایہدی ڳاں چھڑا گھنساں۔ مگر او حیواناں دا، چرندیاں دا، جانداراں دا بادشاہ ہے، آپ نہیں کھاندا، رعیت کوں کھوائیندا۔ او کھڑا ہا اتے راڈار سونڈ اپݨا اتاں کر کے۔ اللہ کریم فرماندن، حتیٰ اذا اتوا علی واد النمل۔ سلیمان پیغمبر آ رہے چلدا پیدل، چلدیاں چلدیاں اتفاقی او علاقہ آ ڳیا، او جگہ آ ڳئی، جیڑھی جگہ تے سارے کیڑیاں جتنیاں مورو ملخ سارے کھنڈے پنڈے تے چردے چڳدے ودن، تے وݙا بادشاہ یاسوب النمل انہاں دا، وݙا جیڑھا مکوڑے شاہ ہئی، انہاں دا وݙا ایڈمنسٹریٹر یا چیف کمانڈر یا انہاں دا سردار تے صدر یا وزیر اعظم گنجا نا، وزیر اعظم او کھڑا تے انہاں کوں کھلا چرائیندا چڳائیندا ہے، نال وچے ڳٹکراں تے ٻولیاں پیا ݙیندا ہے، شاباش چر گھنو، چڳ گھنو، تاں جو اݙوں آئی دھمک۔ حضرت صاحب آخر لاؤ لشکر وی نال ہن، جنات وی نال ہن، انسان وی نال ہن، پرندے وی۔ تے ایویں گھٹ دی گھٹ جیویں بدل اٹھیندا ہے، اݙوں دھمکار پیا آندا، اݙوں بادشاہ تے لینڈ لاٹ دا چلݨا، تے اݙوں خوشبوئی دے حلے وی آئے۔ حضرت صاحب ہوراں دے ہوا چلی۔ اللہ کریم نے انج کیتا ہے، اس مکوڑے دے راڈار تے سونڈ دے اندر تھوڑی جئی حس پیدا کیتی تے اوندی تاں حال حال نکل ڳئی۔ یا أيتها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون۔ او کیڑیو، جی جناب، لبیک سردار صاحب۔ آکھے ادخلوا مساكنكم، چلو وڑ جاؤ اپݨیاں کھݙاں تے بلاں تے غاراں تے گھراں دے اندر۔ ہائے، کے تھی ڳیا سردار صاحب؟ ادخلوا مساكنكم، وڑ ونڄو، مساكنكم، اپݨیاں ڈیڈھیاں وچ، حویلیاں وچ۔ کیوں؟ ڳل اے، اڳے تاں انجے شاں شاں کر کے اتوں لنگھدے ہن۔ ہائے، تے اڄ دھما دھم، دھما دھم، دھمکار پیا دن۔ اڄ حضرت ہوری بادشاہ سلامت اڄ پیدل آنا پیا، تے اسے علاقے چوں ٹرنا آنا۔ اے نہ تھیوے نا جو اتھاؤں آ کے لنگھن تے ول، لا يحطمنكم۔ او آہدیاں، سرکار جی، اڄاں توڑی تاں ناشتہ کیتا وی نسے۔ کوشش تاں کر رہیاں ہیں، کئی ٻڈھڑیاں شودیاں تے کئی لنگڑیاں تے کئی کواریاں تے کئی پرنی، آخر ہر قسم دیاں۔ او ٻولو بھیڑے، میں کوئی آپوں ٻیٹھا تھا۔ ہر قسم دیاں کیڑیاں ہن، کئی دھیاں آلیاں، کئی پتراں آلیاں، کئی انڈیاں آلیاں، کئی ٻڈھڑیاں، کئی نر تے کئی مادے، کئی چھوٹیاں، کئی وݙیاں، کئی ٻچے، کئی کجھ، کئی کجھ۔ ہر قسم دے آکھݨ لڳے، کے کرائے جناب، اڄے توڑی تاں پیٹ اچ کوئی شے نہیں پئی۔ توں ہݨیاں نال ہکل توں ہکل ݙیندا پیا ہیں تے آہدا، ادخلوا مساكنكم، وڑ جاؤ، وڑ جاؤ۔ او چھوڑ ݙیو، جے بھکھا پیٹ ہے تاں وی چھوڑ ݙیو، وڑ ونڄو اپݨی۔ يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون۔ لا يشعرون۔ کݙائیں اے آندا پیا ہے لشکر سلیمان علیہ السلام دا، اووے حلے پئے آندن خوشبوئی دے، اووے دھمکار ہن، تے حضرت صاحب دے گھمکار ہن، تے اے میاں ایئں طرح جے اسے رستے توں آندے ڳئے، کݙائیں لا يحطمنكم، کݙائیں تہانوں لتاڑ کے ماری نہ ونڄن۔ کیوں؟ نہ تاں تہاݙی کئی ہڈی اے جو کڑک ہووے، نہ وجود اے جو پھسک ہووے، نہ رنگاٹ اے جو ترٹک ہووے۔ ول تہاݙا تاں ستیاناس تھی ویسی۔ او اڳوں آکھݨ لڳیاں، ہائے ہائے سردار صاحب، اے مسئلہ سمجھ نہیں آیا۔ ہووے بادشاہ، ہووے پیغمبر اللہ دا، اللہ دی مخلوق تے اس رعیت دا ہووے نگران ہویا ہویا، تے ول او ساکوں لتاڑی ونڄے۔ اس آکھیا، او بھیڑے، تہانوں پتہ کیا، تساں جو پیر تلے آوݨا ہے، وهم لا یشعرون۔ انہاں نوں کیا پتہ جو ساݙے پیر تلے کائی شے آئی ہے کہ نہیں؟ پردیاں دے وچوں تے ݙوگھے علم ڄاݨݨ والا کون ہے؟ ٻولو، او ٻولو، خیر آوی، اچا ݙند گھت کے ٻول۔ ہے ݙوگھیاں پردیاں چوں ݙیکھݨ والا، ݙوگھے علم والا کون ہے؟ اتھے پیغمبر سلیمان بادشاہ ہے، 14 طبق دا سردار کیوں نہیں؟ بادشاہ دا لال کیوں نہیں؟ پیغمبراں وچوں اعلیٰ پیغمبر کیوں نہیں؟ اللہ دا مقرب بھی ہے، دوست بھی ہے، پر لا یشعرون، انہاں شودیاں کیا خبر جو ساݙے پیر دے تلے کئی شے آنی پئی ہے، کیونکہ پردیاں دیاں اوٹاں چوں ویکھݨ والا او ہوندا جڑا ݙوگھے علم والا ہووے۔ ݙوگھے علم چلدا ہے تاں صرف اللہ دا چلدا ہے، ہور کہیں دا نہیں چل سکدا۔ کئی سمجھ آندی پئی؟ اللہ فرماندا ہے، او کم بختا مولوی آ، او چٹ ݙاڑھی آ بے ایمان آ، او کالی ݙاڑھی والا ملا، او اے گھگھے چولے پاوݨ والا ملنگ آ، ستاں ضلعیاں چ تیݙا پتہ کوئی جو پیو تیݙا ہے کہ نہیں۔ چمٹے وڄاوݨ والا کھنگورے آ، او لنگور نامراد آ، عوام دیاں جڑاں نہ کٹ، عوام دے ذہن چ تخیل گندا پیدا نہ کر۔ او اتھے تاں جنگل دا مکوڑا ہی منی کھلا ای کہ ݙوگھے علم والا تے پردیاں دے حقیقت ڄاݨݨ والا ہک اللہ پاک ای، جیندے پیغمبر کوں اپݨے پیر دے تلے دا پتہ نہیں لڳ سڳدا تے موئے کوں کیا پتہ جو کوئی سݨدا پیا کہ نہیں سݨدا۔ کئی سمجھ آندی پئی؟ تہاݙے ساݙے نال اللہ ناراض نہیں تھیندا، کیوں جو اساں جٹ ان پڑھے جے۔ مولویاں نال ناراض تھیندا جو ڄاݨ ٻجھ کے گوں کھاندے نا، ڄاݨ ٻجھ کے حرام کھاندا ہے مولوی تے پیر۔ اللہ پاک آہدا ہے، شودے میں کتاباں تاں اپݨیاں نازل کیتیاں نی جٹاں واسطے، جڑے شودے بالکل او ان پڑھے، اڑنگ بڑنگ، ستارے ٹنگ، نیاجی پوجی، چرخا چو چپھک۔ انہاں کیا پتہ اسلام کے؟ بھیڑے انہاں جٹاں دی ڳالھ نہ کرو، جٹاں دے ڳل چ رچھانی نہ گھتو۔ میں تاں اپݨیاں کتاباں ہی بھیجیاں تاں انہاں جہلاں دی ہدایت واسطے، انبیاء بھیجن تاں جہلاں دی ہدایت واسطے، ذرہ ذرہ کائنات دی شہادت بݨائی ہے تاں انہاں بے علماں واسطے، کیونکہ انہاں دی توجہ تھی ونڄے تاں ول انہاں نوں گھن نہیں لڳ سڳدا، جیویں پتھر دے اُتے کوئی دیمک دا قطرہ نہیں پیدا ہو سڳدا۔ ہݨ پکے ہو کہ نہیں؟ پکی شہادت ہوسی کہ کونا؟ تھیسی نا؟ ہائے، اے گڈھڑی شرڑی کائی نہیں چاوݨی پوندی، تکڑے تھی ٻہو۔ نہیں چاوݨی پوندی، تکڑے تھی ٻہو۔ صرف اتھاؤں شروع کرݨی ہے کہ ݙوگھے علم والا کون ہے؟ کونا؟ تھیسی نا؟ ہائے، اے گڈھڑی شرڑی کائی نہیں چاوݨی پوندی، تکڑے تھی ٻہو۔ صرف اتھاؤں شروع کرݨی ہے کہ ݙوگھے علم والا کون ہے، ݙوگھی طاقت والا کون ہے؟ اچی توں اچی طاقت اللہ، او ہر چیز دے اُتے اوندی طاقت چلے، تے اللہ توں بغیر ہک چیز تے وی کہیں دی طاقت نہ چلے۔ ہک چیز، اپݨے پیر دے تلے والی چیز دا ہی پتہ۔ ہاں، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اُتے جبریل علیہ السلام آوݨا ہا نا، وحی گھن کے نہ آیا۔ کے تھیا؟ اللہ اللہ۔ دیر تھی ڳئی، آپ گھبرا ڳئے، پریشان، بھئی یارو جبریل نہیں آیا۔ آکھیا تاں ہاؤس کہ اللہ کریم بھیجیسی تے میں آساں، دیر وݙی تھی ڳئی۔ طبیعت اچ بڑا پریشانی تے غم۔ جے ویٹھن، اللہ اللہ، نبی علیہ السلام دی سریر تے او کھٹڑا تے چارپائی دے تلوں چھوٹا جیہا گلورا کتی دا، جرو الکلب، او نکل کے تے بھنا ونڄے۔ نبی علیہ السلام فرمایا، مار وے جڑ نکلوس۔ اے ہک ہاں، اے تاں ہی نہیں جبریل آیا، اے کدا اتھے تلے بیٹھا ہا منجی دے، تے او رحمت دا فرشتہ ہے، جبریل گھن کے آندا ہے۔ تے اس جڑلے آیا جبریل، نبی علیہ السلام پچھیا، نبی کریم نوں عرض کرݨ لگا، اللہ سائیں فرمایا ہا، حالی نہیں ونڄݨا، کیوں؟ اس واسطے کہ کتا اتھے تلے بیٹھا ہے، جے توڑی او نکلسی نہیں، او توڑی تیکوں اساں ونڄݨ ݙیندے۔ تے مینوں پتہ نہیں لگا جو منجی دے تلے ہائی پیا۔ کمال ہے، تے ایڈا پیر جینوں استنجے کرݨ دا ہی ݙا نہیں آندا، اے کہ بیٹھا آہدا ہے، بادشاہ، اساں اکھیں نوٹ کے ستے پئے ہوئے، تاہیں ساݙی پہنچ ہوندی ہے مدینے والی مسیت وچ۔ مار سوار دا پوتا، اتنا لمبا چوڑا۔ اتھوں ٻہہ کے اکھیں نوٹی بیٹھا تے کیا آہدا ہے؟ او کے تھی ڳئی؟ اکھے، میں اکھے اکھیں تکی رکھی ہن تاں پتہ کوئی نہ، جے اکھ نوٹی ہے تے جے میں ݙٹھم نا اکھ نوٹ کے۔ بندے دے پتر ویہدن اکھ تک کے، اے سوار ویہدن اکھ نوٹ کے۔ جے اکھ نوٹی ہم تاں سدھا ݙٹھم تاں مدینے والی مسیت، نبی پاک دی مسیت وچ کتا وڑیا ودا۔ میں آکھیا، اے اڳوں کے بیٹھے نے، سبحان اللہ۔ حضرت صاحب ہوری تاں اڄ بادشاہ چور چور کر ݙتا۔ وݙے مسئلے بیان کیتے نے، کے کیتا نے؟ اکھے بادشاہ اتھاؤں ٻہہ کے مدینے والی مسیت چوں کتے ہکلیندے بیٹھے۔ پیر صاحب جو ایہا ڳل کیتی، سارے بندے تاں بے عقل نہیں ہوندے نا، آخر کوئی نہ کوئی عقل مند ہی۔ اوئے مرید دے گھر بیٹھا ہا، مرید گھر کوئی نہ آئی۔ تے پیا ستا ستا تے کتا ہکلے پیا، اٹھی بیٹھا۔ مریدݨی پچھیا، ہائیں سائیں، شالا رد بلائیں ہوون تہاݙے سر تے، کݙاہیں نہ کوئی خدا دا قہر آوے۔ اے ݙسو جو تساں میں نیندر چ پئے ہائے، اݙوں گھراڑے بھریندے ہائے تے اݙوں کتے ہکلیندے ہائے۔ اکھے ہا ٻچڑا، میں اکھے جیلے نیندر ݙاڈھی گھٹوٹ تھیا نا، غتر بود تھی ڳیا نیندر چ۔ میں ݙٹھم تاں نبی سائیں والی مسجد نبوی چ کتا وڑیا ودا، میں تاں اونکوں ہکل ݙتی۔ او سوچاں چ پئے ڳئی، بھئی اے نطفہ حرام دا کوئی وݙا بے حیا آدمی ہے، اے ساکوں پاگل بݨائی ودا ہے۔ اچھا چنگا، پتہ کریندی ہیں۔ سبحان اللہ، پیر صاحب تیرے نال دا ساکوں ہور لبھݨا۔ آہا ہا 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 ہا۔ ایݙی پہنچ آلا جو پیا اتھے ہیں تے کتے ہکلیندا کتھے پیا ہے۔ سبحان اللہ، تیرے جئے سور کدن لبھدن ساں۔ آہا ہا، بھئی وݙی کو قسمت ہے ساݙی۔ اس جلدی جلدی سیویاں پکائیاں، جاندے ہو نا سیویاں؟ سیویاں پکا کے تھال بھر کے اڳوں آ رکھیوس۔ کھا میرے ݙاݙے دا پیر تے میرے پیو دا پیر، تے کھا تے وچ آ کے کھا خنزیر، میں پتہ کر گھندی آں تیرا۔ ایویں ٻہاری چا کے تے ودی پھیرے سڄے کھٻے اراں پراں تے کاݨی اکھ کر کے ݙیکھے، بھئی اے باگھوڑ ٻلا کھاندا نہیں، حرام دا کیوں نہیں کھاندا؟ ایویں سوڑے پھیر تے آندی آندی دھنی والے ݙاند آر تے کھلا ہتھ اچ ان چپ کر کے چائی ودی۔ ہائے حضرت صاحب، میری جند جان قربان ہووے، کیوں نہیں کھاندے؟ اکھے مریدݨی وݙا ظلم کیتا ہے۔ کیا؟ اے ویکھاں انجے تتیاں تے رکھیاں تے سکیاں تے پھکیاں سیویاں رکھیاں نہیں، نہ انہاں دے اتے کوئی گھیو ہے، نہ انہاں دے اتے کوئی شکر کھنڈ ہے۔ او ایویں کھلے آلا ہتھ پچھوں کر کے لگی، آکھݨ لگی، اے ہٹا کے سیویاں، اے تلے تیرے پیو دا مکالا تھیا۔ اتوں سیویاں، اتے سیویاں تے تلے اے گھیو ہی پیا تے رکھیا سی تھاں ہی ٻتھاڑ تے۔ رکھیا سی ہے کتے دے پترا، اگر ڳیا تاں مدینے والی مسیت چوں کتے دے بھڄائی نہ تے بھݨوائی تے انہاں ہی پتہ لڳا جو تلے پیا اتھے کچا دے۔ خدا لعنت کری، ساݙی اکھیں انج دھوڑ سٹی ودے ہو تساں۔ اللہ اللہ، ہک بے علم جئی عورت نے عقل توں جو کم گھدا ہے، شہادت پوری اتھائیں آ ڳئی۔ پتہ لڳ ڳیا کہ دل دیاں گہرائیاں اچوں فطرت دی آواز اٹھیوے تے وݙے وݙے ٹھڳ ہی ڈھہہ پوندے رہندے ہن۔ او آواز ایہا ہے کہ ذرہ ذرہ کائنات وچ ݙوگھے علم تے ݙوگھی طاقت چلݨ والی کہیندی ہے، ہور کہیں ذات دی کائنی کائنات۔ حتیٰ اذا اتوا علی واد النمل۔ جڑے ویلے آئے اتھے تے مکوڑے انہاں کوں سݙ کے آکھیا، کہ وڑ ونڄو اپݨے کوٹھیاں وچ۔ انہاں آکھیا، حضرت صاحب، اڄݨ توڑیں تاں ساݙا پیٹ ہی نہیں بھریا۔ او اڳوں آہدا ہے، پیٹ نوں چھوڑو، سارا کجھ پچھے تھی ویسی، اپݨی زندگی دا طمع کرو۔ اکھے ڄاݨ کے او سانوں کیوں لتڑیسی؟ اکھے کوئی نہ، کوئی نہ، اللہ دی قسم ہے، لا یشعرون۔ انہاں نوں پتہ وی کوئی نہ لڳسی جو ساݙے پیر تلے کائی شے آئی ہے کہ کوئی نہ، کیوں جو تہاݙے وجود وی کوئی نہیں جو اٹک تھیوے، نہ تہاݙا میاں وچ رینگاٹ سݨیوݨا ہے جو پھٹک تھیوے، نہ کوئی تہاݙے اڳوں اٹکاؤ آوݨا ہے جو سٹک تھیوے۔ اس واسطے انہاں نوں کیا پتہ ہے، انہاں دا جرم کوئی نہیں ہووݨا۔ انہاں نوں پتہ نہیں لڳݨا تے تہاݙا پتہ نہیں لڳݨا۔ انہاں کوں پتہ نہیں لڳݨا تے تہاݙا وجود ہی۔ اللہ اللہ، مکوڑے خان جیڑھا او ڳل کھڑا کریندا نا، اللہ پاک دی قدرت ݙیکھو، جو بھرڑکیاں مار کے ویندیاں بھڄدیاں، حضرت صاحب ہوری دھمک نال چلدے آندے نے، ایویں نیڑے پہنچن تے اللہ پاک فرماندا ہے بھئی اساں پرندیاں چرندیاں دیاں، حیواناں دیاں ٻولیاں سمجھا ݙتیاں ہوئیاں ہن سلیمان علیہ السلام۔ او اللہ پاک اسے مکوڑے شاہ دا جیڑھا جملہ ہا نا ٻولیا ہویا، وہم لا، او چا کے تے سلیمان دے کناں تے جو پیا، اتھاں ہی کھڑ ڳیا۔ اللہ فرماندا، فتبسم، اتھائیں کھڑ کے کھلݨ لڳ ڳیا سلیمان پیغمبر۔ تبسم ضاحکا من قولہا۔ وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ آکھݨ لڳا، اوزعنی رب اوزعنی، اللہ تیریاں نعمتاں اڳے وی ٻہوں ہن میں فقیر تے، پر اے جیڑھی نعمت تیری ہے، اے ٻہوں اچی نعمت ہے، اے دا مستقل میں شکر ادا کرینداں۔ کیڑھی نعمت؟ اللہ سائیاں، پتہ نہیں او کتھے کھلا ٻلیندا۔ تے تیں اوندی ڳل چا کے میݙے کناں تے پہنچا ݙتی ہے۔ تے مینوں خوشی تاں اے ہے بھئی لوگ چنڳے بھلے بندے نے، شہراں چ رہݨ والے، لکھے پڑھے، او اے مسئلہ ݙسیوے نا کہ پردیاں دیاں اوٹاں اچوں نہ کوئی جیندا سݨ ݙیکھ سڳدا ہے، نہ کوئی مویا، تاں او بندے دے بکھے پئے ویندے۔ مرد تھی کے او نہیں منیندے تے جنگل دا مکوڑا تھی کے منی کھلا ہے جو جیندے پیغمبر نوں اپݨے پیر دے تلے دا پتہ ہی۔ اللہ، اے تاں کوئی وݙی نعمت ہے، تاں ہر شے پئی شہادت ݙیندی اس بات دی کہ اچیاں طاقتاں والی ذات وی او ہے تے ݙونگھے علم والی ذات وی او ہے۔ اچی طاقت وی کہیں دی نہیں تے ݙونگھا علم وی کہیں دا نہیں۔ نبی ہے تاں عاجز ہے، ولی ہے تاں عاجز ہے، چھوٹا ہے تاں عاجز ہے، بڑا ہے تاں عاجز ہے، ہر چیز عاجز بھی ہے تے فقیر بھی ہے۔ منگ پن کے کھاوݨ والی ہے تے اسے ہک ذات کولوں ہے، جیڑھی ذات دا علم بھی اچا ہے تے طاقت بھی اچی۔ نعرہ تکبیر۔ ول جے توڑی اے شہادت نہ آوے، اللہ فرماندا ہے، نماز پڑھیں تائیں کراڑ ہیں، جے نہ پڑھیں تائیں۔ تے جنہاں پچھتاوݨا ای ݙیہاڑے قیامت دے، او اسے توں پچھتاوݨا جو ایرا انہاں دا ٹھیک نہیں ہووݨا۔ تے ابو جہل ہوری ہائے ہائے کیتی کھلے ہوسن، ورنہ 70 70 حج پڑھݨ والا ابو جہل، 48 48 کروڑ روپیہ ہر سال خرچ کرݨ والا ابو جہل، بیت اللہ دا پردہ پھد کراہیں تے آکھݨا، اللہ میں تیݙے کیتے سارا کجھ کیتا ہے، قربانیاں کرݨیاں، لباں کٹاوݨیاں، حضرت ابراہیم دے ناں دے وظیفے پڑھݨے، جد الانبیاء دی نسل دے وچوں اپݨے آپ کوں ثابت کرݨا، پر کائی چیز ہی کم نہ آئی جب تک شہادت نہیں دل دی ݙتی۔ اللہ کریم فرماندا ہے، شہادت پہلے ݙے، ول اوندے بعد دعوت کر، اللہ پاک کوں سݙݨا شروع کر، تاکہ پتہ چل جاوے کہ سݙݨا اسے نوں ہے جیندی طاقت وی اچی ہووے، جیندا علم وی ݙونگھا ہووے۔ اوندے بعد توں سجدہ کچا پھلا وی کریسیں تے میں مکمل بݨا ݙیساں۔ سلیمان علیہ السلام جیڑھلے پیدل ٹرے نا، توجہ ہے، انہاں آکھے، یار، رجسٹر حاضری گھن آؤ۔ انہاں آکھے، حاضری تاں گھن آئے معرکے دی، سارے ہن اتھے موجود کہ نہیں؟ او رجسٹر حاضریاں انہاں دیاں ہوندیاں نا جیڑھے سارا کجھ ڄاݨدے۔ ہاں بھائی، فلاݨا جن ہے؟ آکھے، لبیک جی سرکار، موجود ہے۔ دمکائیل ہے، تنکائیل ہے، شموئیل ہے، فلاں ہے، فلاں ہے، لبیک، لبیک، لبیک۔ اچھا، بندیاں دا وارا آ ڳیا۔ ہاں بھائی، فلاݨا ہے، فلاݨا ہے، فلاݨا۔ جی ہاں، بالکل۔ ہݨ پرندیاں دا وارا آ ڳیا۔ اݙوں رجسٹر تے ناں ٻیٹھے پڑھدے تے اݙوں پچھدے ویندے۔ پچھدیاں، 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 پچھدیاں نمبر آ ڳیا درکھاݨ پکھو دا۔ اتھے کے سݙیندے ہو؟ کلی درکھاݨ؟ چڑی درکھاݨ۔ شکر ہے چڑی آہدے ہو، کدے جایا کے رہندے۔ او چڑی درکھاݨ the number آ ڳیا۔ اللہ پاک آہدا ہے، جیڑھے ویلے پچھیا انہاں نے، وتفقد الطیر فقال ما لی لا أری، لا أری الہدہد ام کان من الغائبین۔ پچھدے پین، یار، او کتھے ہے چڑی درکھاݨ؟ کݙے ڳیا؟ اڳوں جواب نہیں پیا آندا لبیک دا، ہووے تاں ݙیوے جواب۔ ایݙے ݙیکھ، ایݙلے توں پچھ، پچھ، پچھ۔ اللہ قربان جائیے، اللہ پاک ول اے سارا ریکارڈ کر کے اپݨی قدرت نال تے قرآن چا بݨایا۔ نہیں تاں پتہ نہیں کتنے لکھاں یا ہزاراں سالاں دے قصے گزرے ہوئے۔ اللہ پاک کوں ضرورت کیڑھی پئی آئی؟ ایہو مشرک دا مکالا کرݨ واسطے کہ پھٹ مرے نامرادا، اے تاں حیوان ہی اس مسئلے کوں منی کھلے نہیں، توں کیوں یہیں یہیں کر کے بکھے ودا پونا ہے؟ اے تاں فطرت والا مسئلہ ہے جو ݙونگھیاں اچیاں طاقتاں والا ہی کون ہے تے ݙونگھے علم والا ہی کون ہے۔ ہاں، ساری مخلوق کوں عاجز ہی سمجھ تے فقیر ہی سمجھ، بھاویں کوئی اچا ہی تاں ہی عاجز تے فقیر ہے۔ تے اس اللہ کریم نے اس بنا اتے قرآن مقدس وچ ہر ایسا واقعہ وچ مندمج کیتا۔ حضرت سلیمان علیہ السلام فرماندن، اللہ فرماندا، تفقد، کھڑاپ ڳیا، طیر، او ابابیل، او ہدہد، تفقد، وݙا تلاش کیتس، پر تفقد، تلاش کرݨ دے باوجود وی نہ لدھا حضرت سلیمان علیہ السلام کوں او ہدہد چڑی درکھاݨ۔ آخر کار آکھݨ لڳا، ما لی لا أری الہدہد ام کان من الغائبین۔ آکھݨ لڳے، یار، ما لی لا أری الہدہد، یا تاں میݙی اکھیں نوں کجھ رولا تھی ڳیا ہے جو اݙائیں ٻیٹھا تاں ہے پر مینوں نظر نہیں پیا آندا، یا او اتھاں ہے کوئی نہ۔ ساری کائنات دے جتنے موجود ہن، او آکھݨ لڳے، جناب، اتھاں تاں ہے کوئی نہ، اگر ہوندا تاں اوندی طاقت وی نہیں جو چپ کر کے ٻیٹھا رہوے ہا تے لبیک دی آواز دے گھمکار نہ ݙیوے ہا۔ حضرت صاحب فرمایا، چنڳا جے اتھے کوئی نہیں، میرے پچھے بغیر کݙاہیں لڳا ڳیا ہے، پتہ جو کوئی نہ ہویا، ام کان من الغائبین۔ اچھا، جیڑھے ویلے آ ڳیا تے میں کے کریساں؟ لأعذبنہ، یا تے میں اوندیاں کھبلاٹاں پٹ کے، کھوہ کے، رولی تے لنگڑا کر کے اونکوں دھپ تے سٹ کے عذاب ݙیساں۔ أو لأذبحنہ، یا اونوں میں کوہ گھتیساں تے زندگی کولوں ہتھ دھو ٻہسی۔ أو ليأتيني، بسلطان مبين۔ یا تاں انج کریسی، یا تاں دلیل گھن آسی، کائی حجت پوری گھن آسی۔ جے کائی دلیل ݙتی اس کوئی ٹھوس جئی تاں میں اونکوں کجھ نہ آہساں، نہیں تاں لیترا ضرور پھریساں۔ اونکوں مار ݙیساں عذاب دی یا مار ݙیساں ذبح دی، ݙو وچوں ہک ضرور کریساں۔ میرے کولوں پچھے بغیر غائب کݙے تھی ڳیا ہے، کیوں لڳا ڳیا ہے تے کݙے لڳا ڳیا ہے؟ ایہا ڳل کھلا کریندا ہے حضرت صاحب۔ فما لبث۔ ایویں انجے ڳل اڄݨ کریندے کھڑے۔ تاں جو پھرڑکی مار کے ٻٹاک آیا کو، السلام علیکم۔ اوئے نامعقولا، کݙے ڳیا ہے؟ ہاں؟ ہݨ جے کوئی بندہ واقعہ سݨایا تاں اساں مناں ہے تاں اکا کوئی نہ۔ کیوں؟ بھئی چڑی تے کھاݨ کے لڳے تے ایݙا پہلوان کے لڳے۔ ہیݨے تے ݙاڈھے دا مقابلہ ٹھکدا ہے، پر اللہ پاک جو مسئلہ سمجھاوݨا آہدا ہے، سارے جہان دے کوڑ ہو سڳدن، اللہ دے قرآن اچ تاں جھوٹ نہیں نہ آ سڳدا۔ اللہ سائیں فرماندا، ڳل سچی ہی نے۔ جہلے آیا نا تے حضرت صاحب ہوراں آستیناں چڑھائیاں، کݙے ڳیا بغیر پچھے تے؟ ہاں، آکھݨ لڳا، جی حضرت، ذرا صبر رکھ، ذرا طیش پچھے کرے آئے، میں اس علاقے چوں تھی آیا جݙوں دی تیکوں ہوا ہی نہیں لڳی ہوئی۔ فقال أحطت بما لم تحط به۔ او حضرت پاکا، میں اس علاقے وچوں تھی آیا جیڑھے علاقے لم تحط به، جیڑھے علاقے چ توں کݙائیں آیا ڳیا وی۔ ہائے نامراد۔ مشرق تے مغرب دا بادشاہ میں ہاں، کوئی ایہو جیہا علاقہ ہی ہے جیڑھا چھٹا پیا؟ حضرت صاحب سوچ اچ پئے ڳئے تے غصہ ویندا۔ ہاں، ہے ایہو جیہا کوئی؟ جی ہاں، اس علاقے چ ڳیا جتھوں دی ہوا ہی آ جناب نوں نہیں لڳی۔ اسی ڳل کیتی ایہو جئی ہے نا وہابی۔ پیغمبر دی سنگت اچ رہݨ والے ہوندے پئے نے جے تچے ہوئے۔ ہائے، ڈھلی ڳل نہ کیتی، ایہو جئی ڳل پیڈی کیتی جو حضرت صاحب دا غصہ ویندا رہے، اونوں ݙوجھے خیال اچ لا ݙتا۔ اچھا، جے کوئی ہوندا نا اڄ کل دے پیراں والا مرید تے کیا کہ جی، او کݙے ڳیا؟ کہیں آکھیا مرید کوں، آکھے تیݙا پیر جیڑھا ہے نا، او مصلے دے اتے شراب دی بوتل چا سٹی اس تے لیپا پوکا ݙے کے تے اتے نماز نہیں پیا پڑھدا ہے۔ کیا آکھݨ لڳا؟ کوئی راز ہوسی آکھے تے۔ اس آکھیا لکھ لعنت تے تیرے منہ تے تے تیرے پیر دے منہ تے۔ اللہ تے کھل۔ اڄاݨی راز ہوسی سوار دا پوترا۔ پیغمبر دی شریعت دے صریح خلاف کیتی کھلا ہے، سنت نوں مٹائی کھلا ہے۔ اڄاݨی آہدا کوئی راز ہوسی، کوئی راز کیا ہوسی؟ او ای ہوسی جو او ہی حرام دا ہے تے تو ہی حرام دا۔ مگر پیغمبر دی سنگت وچ رہݨ والا پرندہ وی کیوں نہیں، او وی شہادت ݙیسی ایہو جئی پکی کر کے جو اتنا وقت دا مولوی وت وی ݙر کے شہادت ݙیسی، مگر پیغمبر دی سنگت وچ رہݨ والا پرندہ ہی ٹھوک بجا کے شہادت پیا ݙیندا ہے۔ جناب، ہر علاقے دیاں خبراں کینوں ہن؟ ݙوگھے علم والا اللہ پاک ہے، تہاݙا علم اتنا ݙوگھا نہیں۔ بعض ایسا ہے کئی علاقے دا تہانوں پتہ ہے، اسانوں کوئی نہیں۔ بعض علاقیاں دا اساں پتہ ہے تے تہانوں کوئی نہیں۔ تے ہک ہک رتی علاقے دا پورا علم ڄاݨن والی ذات تاں کون ہے؟ ہک اللہ دی ذات ہے۔ حضرت صاحب ہوراں فرمایا، ٻیلی پک نہیں پیا لڳدا، پر چنڳا میں امتحان کرینا تیݙا، بھئی توں سچا ہے یا اڄݨ وی نہیں پیا پتہ لڳدا۔ او آہدا ہور وی سݨو۔ جناب، میں اݙے علاقے چ تھی آیاں تے میں ہک خبر وی وݙی گھن کے لے آیاں۔ ہک وݙی یقینی خبر تے یقینی واقعہ، اکھیں ݙٹھی واقعاتی تحریر تصویر میݙے کول ہے۔ کئی؟ اکھے إني وجدت امرأة تملكهم، میں اتھے جناب ہک بادشاہݨی ݙٹھی ہے۔ بولو، بولو، بولو۔ اے تیری بنے۔ رن آئی تے ہائی کئی بے نظیر۔ إني وجدت امرأة، آکھو نا، امرأة، ایہو جئی اوہدے نال دی عورت میں تے ہے وی کیا، تملكهم، انہاں دی ملکہ بݨی ہوئی ہے، بادشاہ بݨی ہوئی ہے۔ تے وݙے وݙے بتھن جئے نامراد کانجن جیݙے قد دے نے، تے او وی اسے رن دے پچھوں لڳے کھڑے نے۔ اونوں بادشاہ منی کھلن تے آپ پچھوں لڳے کھلن۔ وݙے وݙے قداور، چنڳیاں چنڳیاں داڑھیاں، وݙی عمر آلے۔ تے جیڑھلے اس نوں ویکھدن تے ونڄ کے متھا ٹکیندن تے بڑی تعظیم کریندن، آہدن، سبحان اللہ، ایہدے نال دی ہے تاں بادشاہ۔ حضرت سلیمان علیہ السلام دے دماغ مقدس وچ ہور چکر چلے، مارو ایݙی ڳل۔ اچھا، چنڳا ٻیلی، میں اڄاں پتہ کونی پیا لڳنا، اے خط میݙا گھن ونڄ۔ جے توں سچا ہے تاں ول اݙو کو ولدا گھن آ ونڄ۔ اچھا، آکھے جی ݙیو۔ خط لکھیج ڳیا۔ سلیمان علیہ السلام خط لکھیا انہاں در، بھائی چنڳی ڳل ہی نے، فأتوني مسلمين، انجے کن دی ولے وی یار، انجے پھردے آؤ تے انجے لڳے آؤ، نہیں تاں او کے ترچھ کڈھ ݙیساں سارے۔ کھج کٹ ݙیساں، ہک نہ رہݨ ݙیساں۔ گھن ڳیا، اݙو ول ولدا گھن آیا۔ اللہ پاک نے اے واقعہ ذکر کیتا تے ݙسیا کہ بندہ توں من نہ من، تیݙا چٹی داڑھی آلا یا مولوی یا پیر یا چھوٹا وݙا تن تے ضد کرے، نہ منے تاں نہ منے، میں اللہ دی شہادت تے گواہی دے بعد میری ہر مخلوق دا ذرہ یہ شہادت ݙے رہیا ہے یا کہ اچیاں طاقتاں والی ذات وی او ہے تے اچے تے ݙوگھے علم والی ذات وی۔ اے گواہی تے شہادت پہلے اپݨے دل اچ پیدا کر، اوندے بعد ول ضرورت پوی تاں ول سݙ مار اوندی ذات کوں، تاکہ دروازہ پیدا تھیوے، دنیا ویکھے کہ واقعی دروازہ لڳ چکا ہے عبادت دے کوٹھے دا۔ جݙاں وی سݙیسی تاں اسے ہک ذات نوں سݙݨا ہس۔ ضرورت پوے تاں وی سݙ اسے نوں، نہ پوے تاں وی سݙ اسے نوں۔ دروازہ ٹھوک کے ہݨ جو حرکت کریسیں، حرکت توں پچھے کریسیں تے ثواب پہلے لکھیندا ویسی۔ کئی سمجھ آندی پئی ہے جی؟ اچھا جناب، اللہ کریم فرماندے نے، يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني۔ او کائنات والو، او میرے نبیو، ولیو، غوثو، قطبو، ابدالو، او کائنات دے لینڈ لاٹو، بھاویں تساں ٻہوں اچے وی تھی ونڄو، میریاں نظراں چ تاں تساں فقیر ہو۔ کون ہو؟ فقیر آہدن منگتے کوں، منگ کے کھاوݨ والا۔ میݙے دروازے دے بھکاری تے منگتے ہو تساں، وݙا ہے تہاݙے وچوں تاں وی تساں منگتے ہو، مطلب کے آکھݨ دا، تہاݙے وچ داتا کوئی نہیں، تساں سارے دے سارے منگتے ہو، لہذا نہ اپݨے آپ کوں داتا اکھاوݨا ہے، نہ میرے بغیر کہیں کوں داتا منݨا ہے، نہ میرے بغیر کہیں کوں مشکل کشا منݨا ہے۔ کیوں؟ وݙے توں وݙی ذات جیڑھی ہے، اسے نوں وی جے بھکھ لڳے یا پیاس لڳے، اسے نوں وی جے دل دے اندر کوئی آوے کسے قسم دی ضرورت، او لوگو، انتم الفقراء الی اللہ۔ او کوئی ساہ وی تہاݙا ایہو جیہا نہیں پیا گزردا جیندے اندر میری اجازت تے مدد دے بغیر تہاݙا ساہ آوے ونڄے۔ حضرت موسیٰ علیہ السلام نس ڳئے مصر وچوں۔ کدوں؟ مصر وچوں۔ ست ݙیہاڑے تے ست راتیں بھڄدے، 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 دوڑدے، درختاں دے پتے چوس چوس کے گزارا کرن تے نال کیویں دے آکھن، رب نجنی من القوم، اللہ سائیاں دھیان کریں، پچھوں حرامی پل تے موڑ پہنچ نہ ونڄن پچھوں۔ او مصر والے، او ݙو بندے کھلے ہن بھڑدے، ہک فرعون دی قوم دا تے ہک حضرت صاحب دی برادری دا۔ اس جو ݙٹھا موسیٰ علیہ السلام لنگھیا ویندا ہا، تے اس ݙٹھا تے اس آکھیا، او موسیٰ، میکوں مار ڳئی ہوئی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام آئے، انہاں آکھیا، وے چھوڑ ݙے وے، او چھوڑ، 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 چھوڑ۔ انجے کیتونے، او انجے کرݨ نال جیڑھا ہا نا، او فرعون والے خاندان دا، او تاں ڈھٹھا تے اتھائیں۔ حضرت موسیٰ علیہ السلام فرمایا، میں پلیت نوں ہے تے چھڑایا تے ڳیا سدھا۔ اللہ سائیں، میں تاں ات کوں مارݨ دا ارادہ تاں میݙا کوئی نہ۔ میں دھکا ݙتا ہے، شیطان مک چا ماری کرائی۔ میں تاں صرف دھکا ݙتا ہے نا، ہذا من عمل الشیطان، اے شیطان حصہ تے وچ رلایا ہے، میں تاں چھڑایا ہے نا، میں ماریا نہیں۔ اللہ سائیاں، اے اڳاں ودھیرا کیتا ہی تے شیطان کیتا ہے یا میرا اے دے وچ ڳل کائی نہیں، میں تاں صرف کے کیتا ہے؟ چھڑایا، البتہ دھکا ماریا، وکزہ، وکز معنی ہوندا ہے جھٹکا مارݨا۔ خیر، ݙوجھے ݙیہاڑے جو انجے آندے پئے ہن تے اوہو موسیٰ علیہ السلام دی برادری دا بندہ ول ݙوجھے نال ٻکیا کھڑا۔ وت آکھݨ لڳا، اے موسیٰ، دھاڑ وے مار ڳیوئی۔ موسیٰ علیہ السلام آکھیا، پلیتا سوارا، کل ہی بندہ میرے کول مرا کھڑا، تیری اسی تسی کیتے، اڄ وت حال حال تے یوں یوں۔ او سمجھیا کل اس نوں ماریا سو، اڄ میری سنگھی تے نہ ݙیندا ہے۔ اس اچا ڈنڈ گھت کے کہ اچھا، کل فرعونیاں دا مار گھتے، اڄ میرے سر تے چڑھیا آمدا۔ او تاں لات ہو پئی، پتہ لڳ ڳیا لوکاں نوں بھئی مارݨ والا کون ہے؟ موسیٰ علیہ السلام ہے۔ ہک بندہ بھڄدا لڳا آیا ہا تاں فرعون والے دربار دے وچ رہݨ والا تے سکا ہی انہاں فرعونیاں دا ہا۔ موسیٰ علیہ السلام دا کجھ ناہی لڳدا، پر اے سمجھیندا کہ موسیٰ جئے بندے جے اتھائیں شہر وچ رہ ونڄن تاں چنڳا ہے پیا۔ سوہݨا وی ہے، شریف وی ہے، شہزادہ وی ہے، دلدادہ وی ہے، دلبر وی ہے، من موہݨا وی ہے، جتی ستی وی ہے، بے گناہ وی ہے، بے عیب جیہا آدمی ہے۔ بہرحال اس جو سݨیا اتھے جو او تاں دربار اچ مشورہ پیا تھیندا ہا جو موسیٰ کوں مارو تے ٻنھو تے قید کرو تے پھاسی ݙیو، او بھڄ وڳیا ایویں تھوڑا جیہا لک لک کے۔ آکھݨ لڳا، او موسیٰ، ہاں ہاں، آکھے میں ڳل اے ہے، قسم یا انی لک من الناصحین، میں ہاں تیݙے خیر خواہاں چوں، ان الملأ یأتمرون بک لیقتلوک فاخرج، اے مارکا تیرے قتل دا منصوبہ بݨائی ٻیٹھے نی، تے بھڄ ونڄ اتھوں۔ حضرت موسیٰ علیہ السلام تاں ہاں ہاں، ساریاں طاقتاں دا مالک کون ہے؟ اچیاں طاقتاں والا مالک، جیڑھا اپݨے وجود کوں نہیں بچا سڳدا، او تیکوں 2.75 سیر دا یا بلونگڑے جیݙا پتر کتھوں ݙے سڳدا؟ اچیاں طاقتاں والا کون ہے؟ بھڄ وڳیا۔ اللہ فرماندا ہے، بھڄ پیا۔ بھڄیا اینجے جو بھڄدا ہی ونڄے، ولم یترقب، بھڄے ہی سہی تے۔ ہائے ہائے۔ ہاں۔ ساریاں طاقتاں دا مالک کون ہے؟ اڄݨ توڑی ولایت دے دروازے تے درجے ہن پاس پیا کریندا ہے موسیٰ علیہ السلام۔ بھڄدا ویندا ہے تے آہدا ہے، فخرج منها خائفا یترقب۔ بھڄیا تے پچھاں ہی ویکھے تے اڳاں ہی بھڄے، پچھاں ہی ویکھے جو پچھوں کݙاہیں آندے تاں نہیں پئے۔ اللہ اللہ۔ بھڄے ہی سہی تے کیویں دا آکھے، رب نجنی من القوم الظالمین۔ او میرا اللہ، ظالماں کولوں نجات ݙے۔ بھڄدیاں، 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 پیدل چل سوار ہویا تے ماݨ جوانی ٹریا۔ چلدا چلدا تے بھڄدا بھڄدا ویندا ہے۔ پتر درختاں چوس کے آیا، بکھا بھاݨا ٹریا۔ کھوہ مدین تے آیا روندا، او چلدا پیر پسارے، دل وچ جڳ کے ٻار مرایا، اچا رب غفار اے۔ جݙاں او چپ کر کے کھلوتا رہ ونڄے تے بھڄدیاں بھڄدیاں موسیٰ علیہ السلام دیاں پنڈلیاں ہی چھلیاں ڳئیاں، پیراں دیاں تلیاں تے وی چھالے تھی ڳئے۔ او بکھا وی نال اے، مدین دے کھوہ دے اتے آ ٻیٹھا ہے۔ جلے کھلوتا ہے تاں کھڑے ہووݨ دی طاقت کوئی نہیں۔ اتے ہک سکا درخت کھلوتا ہے، مڈھ ککر دا، اوندے نال ڈھاسݨا لا کے ٻیٹھا ہے۔ تے کے ٻیٹھا ہے، رب انی لما انزلت الی من خیر فقیر۔ او میرا اللہ، انی لما انزلت الی، اللہ سائیاں، لما انزلت الی، اللہ پاکا، جیڑھا کجھ توں میرے اتے حالات پیدا کیتے نی، سارے چنڳن۔ جیڑھے حالات ہی پیدا کیتے نی، سارے چنڳن۔ پر ہک ڳل ای آ، انی فقیر میں آؤں فقیر تیرے دروازے دا۔ بکھ ݙاڈھی لڳی ہوئی ای، رکھا سکھا جے ٹکر کݙوں لبھ ونڄے تاں میں فقیر نوں بڑی ضرورت ہے۔ اللہ اللہ، اچیاں طاقتاں آلا۔ تے اے آدھا اے کہ اے سور دی ہڈی ونڄ کے درسال چ پور چا، روٹی کݙاہیں مکسی نہیں تیݙے گھر چ۔ نہیں تاں حضرت صاحب ہوراں دا طویل کیتی ونڄ۔ حضرت صاحب جے ایݙا مشکل کشا تاں آپ گݙاں تے کھرکے تے چڑھ تے پندا کیوں ودا ہے؟ ہائے۔ لوگاں کوں آہدا، تیرے بھاݨ دے اتے میاں ڳاں ݙدھ بڑا ݙیسی، چوتھا تھر ماݨیا ڳیا تے تویز گھن ونڄ۔ اپݨے گھر کھوتی کائی نس ٻدھی کھڑی، لوگاں دا مشکل کشا بݨیا کھڑا ہے۔ او کجھ تاں عقل توں کم گھن۔ ساریاں طاقتاں والا کون ہے؟ تے ݙونگھے علم والا کون ہے؟ ہر کوئی منگتا تے پینا ہے یا جے توڑی ایندی شہادت نہ ݙیسیں، نماز پڑھݨ دی تکلیف نہ کریں، روزے رکھݨ دی تکلیف نہ کریں، عبادت تاں بݨسی جے پہلے شہادت ݙے اپݨے دل۔ کوئی سمجھ آندی پئی ہے؟ اچھا، موسیٰ علیہ السلام ٻیٹھا ہے، اللہ سائیاں جے کوئی رکھا سکھا مل ونڄے ہا تاں ضرورت آئی۔ اللہ دا کرݨا ایسا ہے جو لوگ پئن اتھے پاݨی پلیندے اپݨے ایڑ کوں، ڳائیں ہن، وچھے وچھیاں ہن، ڳابے ڳابیاں ہن، بھیݙاں ٻکریاں ہن، وݙے سردار ہن تمندار، تے اتے ہک کھوہ دے اتے ہک ڈھکݨا ݙتا ہوندا، اس نوں شترا سݙیندے ہن، شترا۔ او 60 بندہ آ کے تے اس نوں دھکیندا ہا، ول اوندے وچوں ٻوکا چھکیندا ہا، 40 بندہ رل کے۔ تے او پلٹیندے ہن تلویں بݨے ہوئے حوض ملاپ اچ، تے تاں ول او ڈھور، ڈنگر ڈھور ڈھانڈے تے جانور مویشی پیندے ہن۔ جیڑھلے پلا گھن ݙے کے تے واپس ولے ونڄن ہا۔ حضرت صاحب ہوری ݙیدھے رہے سارا تماشا، بھئی پتھر دھکیا نے، وت پاݨی پلایا نے، تے ول اوندے بعد پتھر اتے ݙے کے تے وت ول ڳئے۔ جے ݙٹھو نے تاں ݙو چھوکریاں کھلیاں ہن، او وی بھیݙاں ٻکریاں دا ایڑ گھن کے ہک پاسے کھڑیاں۔ وݙا درد آیا موسیٰ علیہ السلام کوں، شک نہیں جے انہاں دا وارث کوئی نہیں۔ ایݙے ظالم ہن حرامی، سارے دے سارے پلا کے ہن جو مشرک، او لڳے ڳئے تے انہاں معصوم ٻچیاں جیڑھیاں ہن، اے نوجوان چھوکریاں تے با حیا، با شرم، با بھرم معلوم ہوندیاں ہن، انہاں دا ولی وارث کوئی نہیں۔ نماز the time تاں نہیں تھیندا پیا؟ اچھا، اچھا، خیر۔ اڄ کٹھی تاں نہ پڑھائیں، دیگر دی تے شام دی۔ چلو، مطلب ہے تہاݙی مرضی ہے۔ ہاں، شاباش، ٹھیک۔ انے عاشقاں والا حال تاں ݙیکھ۔ توجہ کر۔ حالی وقت رہندا ہے تھوڑا جیہا، 5-7 منٹ ہور لا کے نہ ہے نا۔ تھکے تاں نہیں ٻیٹھے؟ ہاں، ہتھ کھڑا کرو شاباش جیڑھے تھک ڳئے ہو۔ اچھا، او تاں جناب انج تھیا بھائی، چلدے چلدے تے حضرت صاحب ہوری تاں ٻیٹھے ہن اڳے اللہ سائیں کولوں ٹکر منگدے۔ او جیلے ݙٹھا تاں ݙو ٻچیاں ہن، نوجوان کھڑیاں ہن۔ حضرت صاحب ہوری اتھائیں ٻیٹھے ہویاں آواز ݙتی، اے اتنی طاقت وی۔ او آکھݨ لڳیاں، اساں معذور ہیں، اے سارے ظالم مخالف ہن، اے طاقت اپݨی دے بل بوتے تے پاݨی پلا کے ول ویندن، بچیا کھچیا راب خواب اساں پلینیاں ہیں۔ بھرا ساکوں اللہ پاک ݙتا کوئی نہیں۔ ہائے ہائے۔ ابونا شیخ کبیر، تے ساݙا پیو ٻڈھڑا ہے۔ اللہ اللہ، اتنا ٻڈھڑا ہے جو ٹرݨ پھرݨ دے قابل، اتنی طاقت ساݙے وچ کائی نہیں۔ لوکاں دے وچ ظلم و ستم دا دور دورہ ہے۔ او پچھ بھلا ہݨ ساݙی شاخسا، قدر اساݙی توں پچھاݨی، جتی ستی اے چہرہ تیرا، سدا توں ماݨ جوانی۔ او تیریاں اکھیں تے تیرے چہرے وچ حیا دیاں ٹپکیاں معلوم تھیندیاں۔ اساں غریبڑیاں، اساں لاوارثاں دیاں، توں جیڑھیاں خبراں پہنچیاں، اللہ کرے ایہا جوانی تیری نبھاؤ ہووے، شالا بھریا نہ ڈل پوی۔ ساݙا واقف وی نیویں تے کتنے احترام نال ساݙے کولوں حال پیا پچھنا ہے۔ ساݙی ڳل ہے، مجبوری ہے۔ ابونا شیخ کبیر، ساݙا باپ وݙا ٻڈھڑا ہے، اس واسطے او ٹر پھر نہیں سڳدا۔ سانوں بڑی محتاجی ہے اس ڳل دی، اس واسطے چپ کر کے پچھاں کھڑیاں رہ ویندیاں ہیں۔ اللہ کریم دا کرݨا ایسا ہوندا ہے، حالانکہ بھکھا ہے 7 دن دن، رات دن دا بھکھا ہے، مگر آیا ہے جو ولولہ نبوت تے جوش دے تبحر دا ہیڈ جیڑھے ویلے آ کے ترٹا ہے، حضرت صاحب ہوری اٹھی کھلوتے، انجے لڳے ڳئے پیر دا ٹھڈا ماریا ہے، 60 بندہ جیڑھا دھک کے پچھاں ٹیندا شترے نوں، او پچھاں ونڄ پیا ہے۔ وت اپݨے ہک ہتھ دے نال او 40 بندہ جیڑھا رل کے ٻوکا چھکیندا، ٻوکا چھک کے تے ایاں نوں پاݨی پلا ݙتا ہے۔ تے فرماندن، ونڄو، حیا تے شرم تہاݙا ݙوگھے پردے ہو ونڄے، ونڄو، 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 اے پچھݨ دی ضرورت کائی نہیں جو میں کون ہاں تے کون نہیں۔ اللہ کریم دی قدرت دے نال اتھائیں پچھاں ٻہہ کے تے ول آہدا، رب انی لما انزلت الی من خیر فقیر۔ اللہ، میں فقیر ہاں۔ اللہ اللہ، میں فقیر ہاں، میں تیرے دروازے دا فقیر ہاں۔ اونوں کیا پتہ ہے، توں تاں منگدا ٻیٹھا ہیں، روٹی منگدا ٻیٹھا ہیں۔ اللہ فرماندا ہے، طاقتاں ݙوگھیاں ہی اچیاں میریاں تے علم اچا تے ݙوگھا ہی میرا۔ پتہ کوئی نہیں موسیٰ علیہ السلام کوں، پتہ وی کوئی نہیں تے طاقت وی کائی نہیں۔ تاں آہدا ٻیٹھا ہے، اللہ سائیاں، ہر کوئی اپݨے سڄݨاں نوں دھاں ݙیندا رہندا ہے، چھیڑو سٹ گھتیندن مگر سائیں نہیں سٹیندے ہوندے۔ توں میرا مالک جو ہے، روٹی دا وی مینوں ضرورت ہے، میں گھروں وی تھڑکیا وداں میرا اللہ۔ اللہ کریم دی مرضی انج بݨ ڳئی ہئی، اونوں پتہ وی کوئی نہ ہئی تے اللہ کریم پیا فرماندا، توں ہک ووٹی پیا منگدا ہیں، توں ہک روٹی پیا منگدا ہیں، میں تیری روٹی دا انتظام ہی کیتی کھڑاں تے تیری ووٹی دا انتظام ہی کیتی کھڑاں۔ تاں جو پتہ لڳ ڳیا، تاں جو پتہ لڳ ڳیا۔ آ ڳئیاں تھوڑی دیر دے بعد ہک بی بی آ ڳئی، ناں اوندے صفورہ۔ آ ویندی ہے، اللہ فرماندا ہے، جاءته إحداهما على استحياء۔ آ ڳئی ݙو وچوں ہک ٹردی آندی ہئی۔ اللہ فرماندا ہے، پتہ ہی نہیں جو کیویں ٹردی آندی۔ ہائے ہائے۔ کیڑھی سواری تے چڑھ کے پئی آندی ہئی بی بی؟ شعیب علیہ السلام دی دھی، پیغمبر دی بیٹی، او شیخ کبیر تے ٻڈھڑے پیغمبر دی بیٹی ٹردی آندی ہے تے کیویں آندی ہے؟ على استحياء۔ اللہ فرماندا ہے، حیا تے شرم دے گھوڑے ٹر پوندا ہے۔ مائی دے اندر اتنا حیا ہئی کہ جدے واڳ پھیر ݙیندی ہئی، حیا تے شرم اݙائیں ٹردا ویندا۔ اللہ اللہ۔ جیڑھے ویلے آندی پئی ہے، آ کے تلے منہ کر کے کھڑ رہی ہے، آہدی ہے، او جوانا، إن أبي میݙا پیو تہاکوں يدعوك سݙیندا پیا ہے۔ تے اݙے ڳل بات ساری پچھی ہے باپ، اڄ ٻہوں جلدی آ ڳئیاں ہو۔ انہاں ݙسیا ایویں ایویں ہک نوجوان ہے تے ابا قوی بھی ہے تے امین بھی ہے۔ قوی اتنا ہے کہ جیڑھا 40 40 بندہ رل کے ٻوکا چھکیندا، اس کلھے چھکیا۔ امین ایݙا ہے جو جتنا چر اتھے رہی ہاں، اس بندے دے متھے دے اساں ݙیدھیاں رہیاں ہیں، اس سادر اکھ پٹ کے۔ امین ہی ایݙا ہے یا۔ اس واسطے حضرت صاحب ہوری بھیجیا، ونڄو گھن آؤ ونڄ کے۔ حضرت بی بی صفورہ اکیلی آئی ہے، وݙی جیڑھی ہئی۔ بہرحال ٹر پئین۔ او آکھݨ لڳدی ہے کہ تساں، میں اڳوں رستے دی واقف ہاں، چلساں۔ حضرت صاحب فرماندے، نہ نہ، اڳوں نہ ٹر، توں میݙے پچھوں ٹر، میں اڳوں چلنا، میں پچھوں وی تیݙے اتے نظر میری نہ ونڄ پوے۔ او آہدی ہے، ول کیویں رستے دا پتہ؟ اکھے پچھوں پتھر چا کے جݙے جݙے مڑنو اݙائیں سٹیندی آویں، میکوں پتہ لڳ ویسی جو اݙائیں ونڄے۔ اللہ اللہ، جیندے دل اچ خدا دی طاقت دی شہادت ہووے، حیا وی انجی ہوندا ہے، شرم وی انجی ہوندا ہے۔ بہرحال، لمبا چوڑا سلسلہ اڳاں ڳئے، جڑ پہنچ ڳئے۔ اللہ کریم نے اے ݙسݨا ہا کہ اچا توں اچا بندہ ہی کیوں نہیں، حتیٰ کہ میرا خلیل ہی کیوں نہیں، میرا کلیم ہی کیوں نہ بݨے، اس نوں شہادت ݙیوݨی پوندی ہے کہ میری حالت نال، میری مقالت نال، میری دعوت نال اگر جتنا قدر بھی ہے، طاقتاں دا مالک کون ہے؟ اللہ کریم ہے۔ اچی طاقت دا مالک ہی اللہ ہے تے ݙونگھے علم دا مالک ہی اللہ ہے۔ جݙاں اے ہس تے تاں وت دعوت ہی کیتی تاں سݙ کینوں ماریس؟ اللہ کریم کوں ماریس۔ اللہ نے ثابت کر ݙتا ہے، پہلے دل دی شہادت تے گواہی دے اور اوندے بعد پھر اللہ دی زوروں پکار کر۔ اوندے بعد میاں پٹھیاں ٹکراں لڳیاں تائیں عبادت ہے، جے سدھیاں لڳیاں تائیں عبادت ہے۔ تے بندے دی ایہا عادت ہے، مٹھ بنھ کے تے ول چھوڑ ݙیوݨا، اے اطاعت ہے۔ آخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ دعا کرو اللہ کریم تہاکوں ساکوں ساریاں کوں ہدایت دی توفیق عطا فرمائے۔ اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا في أموالنا۔